مرين مش مسافر ما قاعدة أنا مشغولة مش موجودين دي متين تيم بقى تيم كاشف أو متين ده عندي شو مرة معلومة كي زي بس بوش بلد عبد الله كريم جان وقت عبد الله محمد بلد مسامبتا يك برنس كان برنس ما يتلاقى بكتدا كنا يو مارا وا شيا وا بيجي ديا بلد شون كا عمر لكي انسان جبتدا انسان بزامن كبزا بكتدا ما مجبورا كيشي جواب ابن تکي عادگا ما تو بسم جن کي شي جواب ادا تو اس مري شي جواب چا ان کي تيس کو جواب شي مي ديا مصافي قادر صاحب اي 1972 اي رسول بس والے دے عبد الله جس سے قبض اي شي بسا قاضي کوٹا میں پیرو دیپکشا قاضي کوٹا دیکھتا داتا یہ رسم بچی بیس بوتا یکی آئی ناپو بوتا یکی آئی ترو بوتا اسے مطلب واسطہ تھا ٹھیک ہے نا اسے لکھتا داتا کہ امرا کو مجھ سمیرا کوئی واسطہ نہیں ستی اما دس بردار ہے ٹھیک ہے 1972 رہ گئی کاج بوتا ہی تو فارق ہوتا اسی آئے لیتے کاغذ پیچ داشت رہا کہ مزر کاغذیشن پیچ داشت رہا لہذا ان کاغذن کوئی حیثیت نہیں ستی ٹھیک ہے آئینی بیسا آپوا تھروا لکھتا جاتا قاضی کوٹا جبکہ جو بھی آئے لکھتا گا کہ ہمارا مفتی صاحبہ میں آپ کا داتا مضبوط فارغ کرتا گا مفتی صاحبہ میں آپ کا یہ زمین ارد آتا لہٰذا مائی گپا رد کرنا کہ مفتی صاحب کار ہے کہ ماں یہ اوڑے ہر لیٹر نہ داتا ہر لیٹر دو گے وہاں مفتی صاحب بھیجان تو رسی بخش بھیجان تو یہاں صاحبہ ہی کاغذ دیتا اسی جوابا مفتی صاحب بھیجان دومی کا پائی جو اسے دیگے کا پرم جاتے گا کہ ہم میں چار پوچھتے جا گیا آیا رسی بخش صاحب تو چار پوچھتے دعویٰ کرنے کہ ہم میں زمین ہیں چار پوچھتے کم سے کم چار پوچھتے 200 سال ہوئی آیا تو چیز زمین ہے یا گونی دان کشتا بچی زمین یا گونی دان راستا شیو ازاد کا پکا بدا تو دم دیگے کا پیجتے گا کہ انہوں سے سالے میں زمین قبضہ کرتا وہ کارا بودو اشارتا میں بور بند کرتا چارے طرف ہاں جگہ رہے دیکھا زمین بارا ستے تو بیا دیوانا ثبوت پیشکان یا گوائی کے تو رسی بخش سے سالے دا تک آت کرتا دے گا تو یکی باپ جاتے گا کہ مہنگ اپا کاس محضور نہیں زیادہ ترک کاغذ نہیں ستی تھی کاغذ اور دو نمبروں کی چیزا کاس محضور نہیں مانا چی دو ساری کسی زمینی کتا ناما کسی زمینی مارا شوق استی اما گوم آجے رسیب بخش مفتین کی رہ رو اما تیارا یا کہ زمیندارانی دا کمیلینین استے آئینی روم میں تیارا یا دیگے زمیندار کاری تھے ہم اگوان جیوانے تیارا ہر کھجا مردم اگو کہ وجہ رسول بخشی زمین ہے ہم اگو دستہ کشا رسول بخشی زمین ہے رسول بخشی زمین ہے آنچو بعد مفت خدا انہیں پرنس خان پرنس مکا اور دنیا بات صحیح کہا مردم کم رضا ہوں یقین نکم کہ یہ مردم نے آکے نظا ہم مرد غلط سمجھے اسی زمین دیتا موجود سے مردم ہے اسپیرکشی مردم ہے اسے قابل احترام لہذا ان پرنس خان پرنس سر کوئی حیثیت نہیں ستی نہ کیا آنے تو کوئی زمین ہستی البتہ آئے ایک بور جانے کا بوتگا ہم دعوہ بیشتر اس بھی شم بور جاتا شن بورا رمبا بات کرتا باقی آن دیکھے چی الزام میں سر جاتا آنی بدا مار مشہور ہے کنا جانی بھی کہ کال مادارت شکا ہوتی حیثیت ہر جانا ہے دعوہ کو چی کو آپ پتہ رندی گفا فیلال عبد الرسول بسہ کے امرا میں پیرو پر لکھنا داتا عبد الرسول کوئی حیثیت نہیں ستی نارا کوئی حیثیت تھی نہ ہی وراثت کوئی حیثیت ستی کہ ماں زمین دعوائی پکنا باقی ماں گو میں دیوانا ہر چیسا ہوا تیارا باندل شو دیوان کنی ماں تیارا یا کہ شفا کے جو دیوان کنی ماں گو تیارا شما صاحبی مشکور میں گا پہمیشہ تک آئیے الزام دیتے کہ ماں
మనిఫెస్టేషన్కి ఒక అనగ వరగదాత పస్తికి మా బలు చెప్పి అస్థికి ఆ యగ్ సబూతి వ్యాధికి అస్థికి యగ్ ముని దా జమీనే కొడతా అగర ఆ యగ్ ముని దా అస్థికి కొడతా ఈ జమీన్ అవాయి అగర నవర్తి అంచో శాస్త్ర హఫ్తా సార వాక్యత మన జమీన్ మీద పోయి గప్పని వేసి వేస్తే మే ప్రిన్స్ మే ప్రిన్స్ కాన్ఫరెన్స్ కనుక మక్సద్ అమిషాకి మా పంచగురు మడతామని ఆగద్దుకనా ఆ తమాషి మడం బతకని గప్పేసరి ఎక్కడికి నోకే బేరుజ్గారీ ఉంటా శాస్త్ర జమీన్ కబ్జెస్ కొట్ట లేదా మా ప్రిన్స్ కాన్ఫరెన్స్ మక్సద్ అమేషి వాగన్న రసభుక్షి ఇంక్సి వేసి తినేస్తే మా రసభుక్షి ప్రిన్స్ కాన్ఫరెన్స్ ఇస్తారు ప్రిన్స్ కాన్ఫరెన్స్ మస్కూరా జమీన్ కుటా ఈ చారి తరఫ మరి చదిదారు కుటా అమ్మ తక్సీం కుర్త జమీన్ ఆరా ఆ జమీన్ ఆవాద నిప్ప ఆయన పసి తెలగా ఆధార ఆర గవాయి వస్తే చారి తరఫ కేవలం యాక్ మరుతుంది ఆ దరసులు దాంతే కే ఆ దరసు లేదా అత్త కారు కుట్టా ఈ ఆ దరసు లేదా జమీన్ ఎక్కుతా అమ్మ మారు జమీన్ దిగి తేరా బాకీ భూమి కాదు మామి ప్రెస్ కాన్ఫరెన్స్ తా మహమ్మద్ బక్స్ భూమితాము మహమ్మద్ బక్స్ దేది ఇక మహమ్మద్ బక్స్ దిగి మరణం కాసి జరుగుతుంది ఇక మహమ్మద్ బక్స్ గురించి ముఫ్తి కరా మహమ్మద్ బక్స్ స్లోగన్ బా కే అదాలత్ ఈ అబ్రసుల్ కట్టుతా యా మా కట్టుతా అగర ఆయువా స్లోగన్ కే అబ్రసుల్ కట్టుతా మా జమీన్ ఆమె తీరండి అలా అమాయి ప్రెస్ కాన్ఫరెన్స్ భూమితోంది మహమ్మద్ బక్స్ మామూలు బుజుర్గా స్లోగన్ బా కే జమీన్ అభ్యరసుని అదాలత అభ్యరసు కట్టుతా మా జమీన్ ఇచ్చాను ఆ జమీన్ మా అమ్మాయి బాకీ అదాలత్ అదాలత్ అగరాక్షి అదాలత్ నోటీస్ బుజుంది అదాలత్ దిశా నోటీస్ లేదు అదాలత్ దర్వాజగా నా అమ్మ గాడి సవాతన బారు వేసిదార ఎంత కాస్త అమ్మ అది క్యాబిన అగర అదాలత్ రదాం రెక్కాల్సింది కొజా కిరో మధ్య అయ్యాకు గారు మెరిసి అక్కడికి ముఖాముఖి ముప్త కొద్ది టీంబ కరమ్మక మేమం టీంబ కరమ్మక ఈ గరత్తి నప్పి మన ముఖ్యమంత్రి